السلام عليكم ماركا مختم بجريك ماروغون بروغون ستمبر سن 2022 ماك بين غير بلوچ کیا ہے میں سن لوگ سن کے بلوچ کیا ہوں من جو تا دین کا لاج تو بڑا زور کا لاج عمر ودکڑا گرا دی کتھی کلا ہے فرمائش ہے تو بھیا انور خان مری میں جو دان کا لاج ہر دھونی بھی گڑ گئی اچھا جی بات کر اے چے گنتے دسم پوران کونا تھئی تھاڑی ظلم ناراڑ دارے دین نزی ہیں سرکا کر دیا ماں دیوی رکھا ور دیوی رکھا دیوی رکھا با تھئی تھاڑی ظلم ناراڑ دارے اچھا حال والے چھ حال والے اچھا ادا شعر ذرا درو دسم پورا اچھا اگوان اے او ہو ہو اے دمڑے پکڑ تھے ہیں دا گمڑے بستے نا مگا جی بیٹھے پگ نے لی چھیر کا گوگل شاس نے ہمار کا ہو دو نشا اندے تو ہمار کا تصویر بس یا یا ہاں رات پڑ دی پکڑ کے ماشاء اللہ میلا کا سبحان اللہ الحمد للہ ماشاء اللہ مار کا اور بھی زیادہ چوتھا لنچ یار
سؤال صفر كنوم نجام آخر إنه ورقة كرين راني تاكا زوري راني لاكا راني حكومت نيما راي داسني بينغا لوتو زيكزارا كنغو توني دا اي بوكوم دا بيني كريغا داراني تاكا مارجورن دا اوه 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 كماني تركا دركم تدنو عدكم يلا حكما يلا بيلا شكا تقولوا نارو متيجن ولا بي عندي دين ديمة باي إلنا كسانا إرادا بيا مالي جمعنا كرماشي كرمي دا دوني حافا دا خواب شب خواب سانتی بین اگر گنو جو سن پتا نی مشوی شوری تور سان سنی کوئی حروار نی اللہ ملک ای اللہ ایک سارا ارادانیا مر چمات دلو تمام بابر نیترو گی سار تھے مالکا آئی مرحبا ترجمة نانسي قنقر
ناس بند سے مین ناس ناس بند سے ناس ناس ککھر سرائکی میں ڈیمبو اردو میں ککھر ککھر آ ککھر کا گٹکا گٹکا پیو گے سارتا شیرا 14 ستمبر 2022 چھڑتے ہیں پروگرام آپ کو سنائیں گے سردور کالا خان اور فرمائش ہے دبیاش انور خان مری اینڈ زندگی شاعر سائندہ اقبال محمود مزاری پورا مرکن Thank you.
I need.
قسم پورا نکورا ای تھاں اڑی ترمنا ران جاگے نچکا مڑی سنگتا دوبارہ لگائیں تاریخ مشین 14 ستمبر 2022 پروگرام آپ کو سنائیں گے لوگ سردور کالا خان اور فرمائش ہیں دبیاش انور خان مری اینڈ زندگی شاعر سائندہ اقبال محمود مزاری دانیدار سنگتا دیکھنا گام جوائیں گھری قسم پورا نکولا وہ مکولا تئی وہ مکولا تئی